أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا. إنا سنلقي عليك قولا ثقيلا. إنا سنلقي عليك قولا ثقيلا. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن أو زد عليه ورتل القرآن ترتيلا. إنا سنلقي عليك قولا ثقيلا. سبحان الله. إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا. إن لك في النهار سبحا طويلا. واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. صدق الله العظيم. Jazakallah. Glory to Allah. Tilawat karo shoyi. Huzur Pak sallallahu alaihi wasallam irshad Quran ki as-salatu imaduddin wa man aqamaha qama ad-din wa man hadama hadama ad-din
हाँ से पर निमेजा वक्त वो निमेजा अचीफ सत्य करते इंतहाई हर दियो कुल में गुजारिश है कि निमेजा अचीफ फौरन है हाल की तशरीफ